خوبصورتی بݨی پئی ہے، پودے شودے لڳے پئے ہن خوبصورتی واسطے، انہوں سائیڈاں کوں لیمپ لڳ چکے ہن۔ لیکن اگر رات دا ولاگ بݨا تاں بڑا سوہݨا ولاگ بݨسی۔ گرمی بہت زیادہ ہے، ایں وجہ توں نا بھئی نا حالے تک کرکٹ شروع نہ کریندے۔ کرکٹ شروع کریندے تے میݙا اپݨا ساہ بند تھیندا ہے۔ تے تیݙا ساہ جو بند تھیندا ہے، ساݙا ساہ بند ہے کرکٹ کول، تو کرکٹ تاں شروع کروا۔ کہ واقعی حقیقت دی ڳالھ ہے کہ اتھاں بڑی گندی سمیل ہے۔ گندی سمیل ہووݨ دے ناطے نا، اگر ایندے نال ہک پاݨی اساں نلکا لوایا، یہ سامݨے کھڑا ہے، تاں ایں جاہ دے اُتے نا پاݨی تھوڑا سمیل ݙیندا ہے۔ یہ حقیقت ہے، 100% سچ ہے، کیونکہ نا بالکل نال پاݨی لڳدا ہے والا۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ بھائی کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ تو بھائی جیں تک حال تک میݙا جلیبی والا ٹو سبسکرائب نہیں کیتا تو پلیز حکم ہے کہ سبسکرائب کر گھنو۔ بایو دے وچ لنک ݙتا ہے ٹک ٹاک دے اُتے، اتھاں ونڄ کے ریسرچ کریسو تاں بھائی جان کھل ویسی۔ پلیز جتنے دوست احباب وے جیں تک حالے تک سبسکرائب نہیں کیتا تو پلیز جلد توں جلد سبسکرائب کرو۔ تاں پلیز جلیبی والا ہے تاں فیس بک دے اُتے خالی جلیبی والا، اوکوں ونڄ کے ریسرچ کر گھنو، ٹک ٹاک تے اوکوں ونڄ کے۔ بھائی جتنے دوست احباب وے مزے مزیدار ولاگ بݨینے ہیں، بڑی محنت کرینے ہیں۔ جتنے دوست احباب وے تاں پلیز ساݙی محنت کوں ضائع نہ کرو۔ میکوں ہی ڳالھ ہر ولاگ وچ میں اکثر کہیں کہیں ویلے کروں ہے نا کہ بھائی تہاݙا ہک ہتھ لڳݨا ہے تاں ساݙی بڑی محنت ہوندی ہے۔ تاں پلیز جتنے دوست احباب وے تاں پلیز ساݙی محنت کوں ضائع نہ کرو۔ جتنے دوست احباب وے لائک کیتا کرو، شیئر کیتا کرو، کمنٹ کیتا کرو۔ تاں بھائی اڄ دے حوالے دے نال بالکل اپݨا ولاگ آ کے سٹارٹ کیتا سے اپݨی پراݨی جگہ دے اُتے آ کے، جتھاں آ کے بھائی جان گرمی دا قہر ہی وے، انتے سامݨے ݙیکھ سڳدے وے پسینے۔ تاں بھائی اڄ دی اپڈیٹ تاں اے ہے کہ حالے تک تاں گرمی ہے۔ انہاں آکھیا رات ڳئے تک بھائی اندھاری وی ہے، بارش دے چانسز وی ہن، لیکن پچھلے ولاگ دے وچ تہاکوں میں ݙسا ہئی کہ بھائی اندھاری تاں آئی ہئی، تاں بدل اتنا اٹھا ہئی کہ بارش نہیں آئی۔ تاں بھائی جان، اللہ کرے اڄ بارش وی آوے، اندھاری وی آوے، تاں کوئی مسئلہ نہیں، لیکن آوے سہی۔ کل والا موسم بہت ٹھڈا ہئی، ہاں دے اُتے جیڑھے ہوا پئی ہے نا، ہک واری پتہ لڳے بھئی ہوا آندی کھڑی ہے۔ تاں بھائی بالکل اپݨی دکان the back side دے اُتے آ کے اکثر میں ولاگ سٹارٹ کرینا۔ جیویں جیویں میں ولاگ سٹارٹ کرینا، پہلے تو پہلے میں ایہو آہدا بھئی میرے چینل کوں سبسکرائب کرو۔ تاں بھائی تساں کیوں نہیں وے کریندے یار، میں تاں ہر ولاگ دے وچ تاں آہدا۔ تاں برائے مہربانی ساݙی محنت کوں ضائع نہ کرو۔ میں اکثر ولاگ بڑی محنت نال بݨینا، تہاݙی مہربانی ہوسی۔ تاں اڄ ہک تہاکوں میں اپݨے روڈ دا شاید، ہک تاں موٹر سائیکل میرے کول ہوندا ہے تے میں ہک ہتھ نال موبائل نہ ناپ سڳدا، اڳوں روڈ ہوندا بزی۔ تاں اوں جاہ دے اُتے نا بڑی ڈیکوریشن بݨ چکی ہے سارے علاقے دی۔ 13 اُتے لکھا پیا، 13، 30 مطلب۔ او بھئی اینے تے 30 دی سپیڈ رکھو، انتے تیر لڳا پئے، انتے مڑݨ دا، انتے مڑݨ دا، بڑا خوبصورت نظارہ بݨا پئے۔ تاں بھئی ساݙا ہک دوست ہے کامران حیدر سدھواݨہ صاحب، بڑی محنت، اتنی کوشش کریندا پئے اپݨے شہر کوں خوبصورت بݨاوݨ واسطے۔ اللہ اوکوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے، ہمیشہ اوکوں آباد تے خوش رکھے۔ بڑا نہایت ہی شریف تے ایماندار افسر ہے، اللہ اوکوں ہمیشہ آباد تے خوش رکھے۔ میں اگر ڳیا وی سہی نا، تاں اگر ݙوجھا ہک ڄݨا میرے نال ہویا موٹر سائیکل دے اُتے، تاں میں لازمی بھائی جان تہاکوں ݙکھیساں۔ تاں بالکل بھائی جان اپݨی بیک سائیڈ دے اُتے آئے، سامݨے گݙی پنجی آئی کھڑی ہے، اوندے اُتے اڄ آئے۔ اڳے تاں میں خیر سیٹی چلیندا رہیاں، کیونکہ موٹر سائیکل صاف نہ ہووے نا، میکوں نہیں بھاندا۔ میں آہدا صاف ستھرا موٹر سائیکل ہووے، اوندے اُتے بھاویں سیٹی وی ہووے، میں اوکوں اکثر ݙو ݙیہاڑے بعد سروس کروا ݙینا۔ تاں بھائی جیویں جیویں اپݨے دوست احباب ملدن، انہاں نال ولاگ سٹارٹ کرینے ہیں، انہاں نال شغل میلہ لینے۔ اڄ کندھی تے وینے ہیں، اتھاں اپݨے دوست قاصد پچھلے ولاگاں دے وچ تساں ݙیہدے رہے ہوسو، ملدے رہن۔ اگر او مل ڳئے تاں لازمی ولاگ دے وچ پیساں۔ کرکٹ حالے تک کوئی شروع نہیں تھئی، اگر تھیسی وی سہی تاں او وی لازمی ولاگ دے وچ پیسوں۔ گرمی تاں بہت زیادہ، تلاں دا بڑا حبس ہے ایں جاہ دے اُتے۔ اے میرے اتھاں شکل ݙسیندی کھڑی ہوسی، بڑا حبس ہے۔ اگر جیویں بھائی او سارے چھوہر ملدن تاں اتھاں چنڳا جیہاں ہک ولاگ بݨیسوں، سٹارٹ کرینا اوں جاہ دے اُتے۔ ایں جاہ دے اُتے گرمی بہت زیادہ ہے۔ ایں جاہ دے اُتے نا کھڑا نہیں ویندا، ہݨ تہاکوں سدھی ݙساں۔ حالانکہ 2، 3 منٹ مسے تھئے نہیں تھا ہے۔ حبس بہت زیادہ گرمی ہے۔ وینے اوں جاہ دے اُتے، اوکوں ملدے ہیں۔ ہک بورڈ خراب تھیا کھڑا ہئی، تو ہک ساݙا ودا ہے، میݙا کلاس فیلو ہئی، او پتہ نہیں ٻٹوائی کھڑا ہے ساݙے کول، کیا کیتی کھڑا ہے۔ اوکوں میں کہا بورڈ جوڑ ݙیویں، حالے تک جنے اڳ کال کرینے، ترے واری کال کیتی، تریہاں دفعہ چپ کر کے بیٹھا رہے۔ مطلب پیسے نہ ݙیندے، فری بݨوینے ہیں، پیسہ نال ہر شے بݨوینا تیرے کول۔ تاں وینا اوندی دکان تے، اگر او ملدے تاں اوندے نال ہی ڳالھ گپ کرینا۔ ہے بالکل نا، کندی گراؤنڈ دے اُتے آ چکے ہیں۔ تاں ایں جاہ دے اُتے بھائی جان کرکٹ کھیݙدے ہیں، کرکٹ والی جاہ دے اُتے آئے کھڑے ہیں، تے لیکن ایں گراؤنڈ دے وچ حالے تاں سنسان ہے۔ سامݨے ݙیکھو پچ پئی ہے، گراؤنڈ سارا سنسان ہے، کوئی کونی، نہ او قاصد دانی، نہ کوئی۔ تاں بھائی او آوے نا تاں انہاں نال گپ شپ لؤں ہا۔ تاں بھئی اے او جاہ ہے جتھاں اکثر کرکٹ کھیݙدے رہے ہیں، ایندے نال ساݙیاں یاداں وابستہ ہن۔ تاں بھئی تساں وی جتنے اگر دوست احباب جتھاں کرکٹ کھیݙدے تو اتھاں تہاݙیاں یاداں وابستہ ہن تاں لازمی کمنٹ کیتا کرو۔ تاں اے او جھئیاں ہن جتھاں ہردے وی رہے ہیں تے جیتدے وی رہے ہیں، تاں اکثر ست اٹھ میچ تاں ہار ہی چکے ہیں۔ تاں نہ حالے کرکٹ دا کوئی ناں ہے، نہ نشان ہے، نہ حالے اوندا کݙی میسج ہے بھئی کرکٹ شروع کریندے پئے یا کونے کریندے پئے۔ تاں بھئی جݙݨ کرکٹ وی کھیسوں تاں او وی لازمی ولاگ بݨے۔ میکوں لڳدے حالے تاں کرکٹ والے ٻہوں تھکے پئے ہن، انہاں دا دل نہیں آہدا حالے کرکٹ کھیݙݨ تے۔ اگر انہاں دا آکھسی صحیح تاں وت میسج کریسن، آپے آ ویسن۔ تاں بالکل بھائی جان، اوں جاہ دے اُتے آئے کھڑے جتھاں تعزیہ آندن، اکثر میں ولاگ ہی ݙسیندا رہیا۔ تاں بھئی حالے تک اتھاں پاݨی کھڑا ایندے خلاف بھئی، حالے تک نا او وی آہدے کھڑے بھئی اے نا ایں جاہ دے اُتے بیماریاں دا بڑا سبب بݨدا پئے۔ تاں بھئی اے پاݨی کوں نا اکثر اپݨے انتظامیہ کوں آکھسوں کہ یار ایکوں صفا کیتا ونڄے، کیونکہ واقعی حقیقت دی ڳالھ ہے کہ اتھاں بڑی گندی سمیل ہے۔ گندی سمیل ہووݨ دے ناطے نا اگر ایندے نال ہک پاݨی اساں نلکا لوایا ہی سامݨے کھڑا ہے، تاں ایں جاہ دے اُتے نا پاݨی تھوڑا سمیل ݙیندا ہے، اے حقیقت ہے، 100% سچ ہے، کیونکہ نا بالکل نال پاݨی لڳدا ہے اے والا۔ تاں اگر اے پاݨی صاف کیتا ونڄے، ایکوں سکایا ونڄے، تاں اے جلد توں جلد نا، اگر ایکوں ولا رواں دواں کیتا ویسی تاں بیماریاں دا آلے پاسے تھوڑا گھٹاؤ تھی ویسی، کیونکہ نا اے گندی سمیل ہے، ٻہوں زیادہ پاݨی کھڑ چکے۔ پہلے پچھلے اتھاں ہی ہئی ہے جیڑھی خالی جاہ پئی ہے، محرم دے حوالے نال انتظامیہ صاف کیتا ہئی۔ تاں بھئی کامران صاحب اے وی آکھے ہوا کہ ہک ݙو مہینے بعد نا بالکل خشک کیتا ویسی، تاں اللہ کرے خشک تھی ونڄے، خشک تھیوݨ توں بعد اللہ کرے صاف تھی ونڄے۔ کیونکہ اے بڑی محنت کاوش نال اے والا نلکا لوایا سے، صرف اور صرف اتھاں بھئی نا عوام ٻہوں ساری ٹپدی ہے، بھئی کوئی بندہ اینوں ٹپسی تاں او دعا کریسی کہ ایویں مسافر ٹپے ویندے ہوندن، کوئی منجھی چراوݨ والا، بھیݙاں چراوݨ والا، تاں کوئی مسافر ٹپدا ہے یا کوئی منجھی چراوݨ والا، بھیݙاں چراوݨ والا، تاں او بڑا ثواب تھیسی۔ تاں بھئی ایں جاہ دے اُتے جیویں اپݨا ولاگ دا اینڈ کریسوں تاں اتھاں لازمی ݙسیسوں۔ فائنلی ویور اپݨی دکان دے اُتے واپسی آ چکے ہیں تے بھئی موٹر سائیکل چلا چلا کے نا تھک پئے ہیں، کیونکہ نا بھئی تھک، میں آکھا ہئی بھئی نا میں ولاگ بݨیساں روڈ دے اُتے، لیکن نہیں بݨدا ہئی۔ ݙوجھا بندہ ہووے جیڑھا موٹر سائیکل چلاوے، اوندے پچھوں ٻہہ کے نا آرام نال ولاگ بݨے، لیکن نہیں بݨ سڳا، اوندے واسطے معذرت۔ تاں انشاءاللہ جیویں وی چھوہر کٹھے تھیسوں نا تاں ولاگ لازمی بݨیساں روڈ دا بالکل سارا۔ بڑی خوبصورتی بݨی پئی ہے، پودے شودے لڳے پئے ہن خوبصورتی واسطے، انوں انوں سائیڈاں کوں لیمپ لڳ چکے ہن۔ لیکن اگر رات دا ولاگ بݨا تاں بڑا سوہݨا ولاگ بݨسی۔ تاں بڑی محنت کیتی پئے ہن اڄ کل ساݙے شہر کوں خوبصورت بݨاوݨ واسطے۔ تاں بھئی اگر نظارہ رات دا ݙیکھسو نا، تاں اگر ولاگ بݨ ڳیا تاں لازمی ݙکھیساں، کیونکہ نہ حالے تک نہ لائٹنگ او تھئی ہے تے نہ حالے نہ اوندا کوئی سیٹ اپ بݨے۔ اگر جیویں سیٹ اپ بݨا تاں میں لازمی ݙکھیساں تہاکوں۔ تاں بھئی تہاکوں کندھی دے اُتے ݙسا ہاسے بھئی تیمور شاہ ملا ہئی، لیکن ولاگ تاں ولے نہ بݨا سڳے، او آکھے گرمی ٻہوں زیادہ ہے۔ ایں وجہ توں نا بھئی نا حالے تک کرکٹ شروع نہ کریندے، کرکٹ شروع کریندے تے میݙا اپݨا ساہ بند تھیندا ہے۔ تے تیݙا ساہ جو بند تھیندا ہے، ساݙا ساہ بند ہے کرکٹ کول، توں کرکٹ تاں شروع کروا۔ تاں حالے تک تاں کرکٹ دا کوئی ناں نشان کونی ہوندے، گرمی ٻہوں زیادہ ہے۔ تاں بھئی جیویں اگر کرکٹ شروع تھئی تاں اوندا ولاگ میں لازمی بݨیساں۔ ولا اوندے بعد کیا حال ہے سائیں؟ تے اگر ولاگ اوندا بݨا تاں لازمی بݨیساں، حالے تک کرکٹ دا کوئی ناں نشان کونی۔ بھئی ساݙا ولاگ تہاکوں چنڳا لڳا ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو لازمی، جلیبی والا ٹو کرو، بایو دے وچ لنک ݙتا ہے ٹک ٹاک دے اُتے۔ تے فیس بک دے اتے وی ݙتا آیا کونی، لیکن نا جلیبی والا 210 کوں جلد توں جلد سبسکرائب کرو، سوہݨا جیہا کمنٹ ݙو، لائک کرو، شیئر کرو۔ تے انشاءاللہ ملدے ہیں سوہݨے ولاگ دے نال۔